بالنسبة لل diviseur de courant، le diviseur de courant كيما رانا نشوفو، الفكرة تاعو هو انه يكون عندنا courant يفوت، courant I كبير يفوت، ثم يتقسم على مجموعة نتاع des résistances R1 R2 R3. الملاحظة الأولى اللي نشوفوها أنه كي يكون عندنا des résistances كيما هاك parallèles لبعضاتهم، معناتها تقدر تشوف هذه تشوفها تقابل هذه، يكون la tension تاعهم كيف كيف. donc هذا V هذايا يساوي V1 يساوي V2، V égale V1 égale V2 égale حتى Vn. عندنا la loi d'Ohm شو يقول؟ U égale RI، donc I égale à quoi؟ U sur R. R نتاعنا واش هي؟ راك بصفة عامة راك هذه تنطبق بصفة على résistance، صح؟ ال circuit تاعنا كامل هذا تولي عندنا I grand I، هذه مجهولة، égale à quoi؟ تكون معلومة، pardon، égale à V هذه معلومة على R total. R total معلومة، R total هنايا هي واش؟ هي هادو les résistances en parallèle، R1 en parallèle R2 en parallèle R3 et cetera et cetera. donc V نقدرو نعوضوها بالنسبة هكا le diviseur de courant هو شنو هو؟ نحوسو على le courant هذا I1 بالضبط واش هو. هكا V هذه نقدرو نعوضوها بأي قيمة من هذو، كيما رانا قلنا بلي V تساوي كامل هذو les V. donc هذه égale V تقدر تساوي I x R x، x هذا يتغير من un حتى x، من zéro ولا من un حتى ال n x هذا. donc égale I x R x sur R total. R total قلنا هما les résistances en parallèle. Donc I x واش يساوي؟ I x égale à quoi؟ Égale، donc كانت عندنا I grand I في ال côté الأخرى، RT sur RX. Bon، نقدرو نديرو un exemple simple على I تفوت في deux résistances R1 et R2. Donc نحوسو على R1، pardon، I1 et I2. Donc نحوسو على I1 برك، I2 نفس l'application. I1 égale à quoi؟ واش قلنا؟ I1 égale، نروبلاسيو بالقانون اللي شفناه قبل، égale R total sur R1 sur R1 fois quoi؟ Fois I grand I. R total هما شنو؟ R total هي R1 en parallèle مع R2. R1 en parallèle مع R2 واش قلنا؟ واحد على R1 plus واحد على R2 égale واحد على R équivalent. Donc هذه واش تولي؟ La somme على R1 plus R2 على la multiplication égale à 1 sur R équivalent. Donc R équivalent égale المقلوب تاع هذه égale à R1 plus fois، pardon، R2 à la somme R1 plus R2. نرومبلاسيو هنا، نرومبلاسيو، راح نلقاو I1 égale à quoi؟ R total هي واش؟ R1 ضرب R2. على R1 زائد R2 le tout fois هذه R1، بعدها كامل الكسر تاعنا ضرب I. R1 راح تروح مع R1 الفوق، تبقى لنا finalement I1 égale à R2 sur R1 plus R2 fois I. هنايا نقدرو نحكو هنا بيناتنا pour un montage qui contient deux résistances، نقدرو نقولو هذه العبارة: التيار المراد نحوسو عليه يساوي المقاومة الغير مرادة أو الغير معنية على مجموع المقاومات ضرب I. بينما في قاسمة التوتر ما حكيتش عليها في الفيديو اللي فات، يقول لك باش تجبد قاسم التوتر مثلا U2، U2 égale à quoi في un montage série؟ Égale à المقاومة المعنية R2 على R1 plus R2، المقاومة الغير معنية ضرب U total. هذه تاع ملاحظة برك على قاسم التوتر. قاسم تيار قلنا باللي المقاومة الغير معنية على مجموع المقاومات في حالة يكون عندنا مقاومتين برك، في حالة يكون عندنا مقاومتين. Bon، في الفيديو الجاي راح نحكي على le théorème le plus important اللي قلناها كامل في هذا الفيديو، هو théorème de Thévenin.